محمداً صلى الله عليه وآله عبده ورسوله
وسيد النبيين وخاتم المرسلين، وأن علي أمير المؤمنين وسيد الوصيين، وإمام افترض الله طاعته على العالمين، وأن الحسن والحسين وعلي بن الحسين ومحمد بن علي وجعفر بن محمد وموسى بن جعفر وعلي بن موسى الرضا ومحمد بن علي وعلي بن محمد والحسن بن علي والحجة القائم المهدي. صلوات الله عليهم أئمة المؤمنين وحجج الله على الخلق أجمعين، فأئمتك أئمة هدى أبرار يا شيخ المهدي بنت أخون ابن أخون هاشم علي، إذا أتاك الملكان المقربان رسولين من عند الله تبارك وتعالى عن ربك وعن نبيك وعن دينك وعن كتابك وعن قبلتك وعن أئمتك، فلا تخف وقل في جوابهم الله جل جلاله ربي ومحمد صلى الله عليه وآله نبي، والإسلام ديني والقرآن كتابي والكعبة قبلتي وأمير المؤمنين علي بن أبي طالب إمامي والحسن بن علي المجتبى إمامي والحسين بن علي الشهيد المذموم بكربلاء إمامي وعلي زين العابدين إمامي ومحمد الباكر علم النبيين إمامي وجعفر الصادق إمامي وموسى بن جعفر الكاظم إمامي وعلي الرضا إمامي ومحمد الجواد إمامي وعلي الهادي إمامي والحسن الزكي العسكري إمامي والحجة المنتظر المهدي إمامي. صلوات الله هؤلاء صلوات الله عليهم أجمعين أئمتي وسادتي وقادتي وشفعائي بهم أتولى ومن أعدائي ما تبروا في الدنيا والآخرة، ثم إعلام يا شيخ غلام هادي ولد أخون هاشم علي أن الله تبارك وتعالى نعم الرب وأن محمدا صلى الله عليه وآله نعم الرسول وأمير المؤمنين علي بن أبي طالب وأولاده الأئمة أحد عشر نعم الأئمة، وأن ما جاء به محمد صلى الله عليه وآله حق وأن الموت حق، والسؤال منكر ونكير في القبر حق، والبعث حق والنشور حق، والصراط حق والميزان حق،
وتطاول الكتب حق والجنة حق والنار حق وأن الساعة آتية لا ريب فيها وأن الله يبعث من في القبور أفهمت يا شيخ غلام هادي ولد أخ هاشم علي ثبتك الله بالقول الثابت هداك الله إلى صراط مستقيم حرف الله بينك وبين أوليائك في مستقر من رحمته اللهم جاف العرض عن جنبيه واسعد بروحه إليك ولقه منك برهانا اللهم عفك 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 إنا لله وإنا إليه راجعون صلى الله عليك يا رسول الله صلى الله عليك يا فاطمة الزهراء سلام الله عليها مؤمنين ومؤمنات دين حجة الإسلام والمسلمين آشي غلام هدي خالق ہوئی نامنی فی مصیبت میں دین عالم چک تقوانا ذرکنا علم کامل اخلاق کامل تمام چھوٹنا گم من اخلاق نا آداب جس پر تنکن شخصیت چک من ایری قوم پو یتیم بسے بلکی دنیا پو یتیم بسے ایران، ایران، پاکستان، کرگیلانو نائش تید، زیاودین فقرم الافنوه، آشق نزید فقرم اومه، تسلیتی شک شک تنیاد، تیسانو نائش ملوتفی فقر، سورو ناسید احمد رزوی، باقی مومنی، مومنات مومه، خایونس پیسٹولی کمالیب زیر افسوس مه، خدا وندان ای دین عالم چی ای قوم کو یتیم بس درین تشی جنازہ تنیو یتنگان بے گردنان واقعی دی عالم پی حقیو خاتین چگیان تمام ست خصوصا اتی فیان ایت کن مومنین مومنات ان آفرین ان انسکا یان کی جذبہ عالم نا نسبت لا گامو من چک دنیا ایک نرگل نا یان چیاں الگ غیرت چک نا الگ جذبے الگ حمد چک نا طریقے گیو خدا انتاں جزاتو آشی غلام حدی تیری فیق پر دیت چک مومنین مومنات قدر شناز ندیسے عزت کا غسلتان نماز جناز عداب آیت من انشاءاللہ تمام روبل بیزگان ملتو کنو میت بین اما غنیری مولا ابا عبداللہ الحسین کربلائی سرزمین پک نظر چکتما خدایا حسین علیہ السلام نعش مبارک پکا کوریستی موجو چو زینب نوم کلسوم خاندان لنگو یتی بشن منی دیکھ سرچک سے کوری میگو دیمام زین العابدین علیہ السلام فقو باوی نعش مبارکی کا جناز فق عداب آیت بنا غسل نکا فنس کن ویت بجازت من سزر بنا واللہ ان یری مولای فغلق گنچن سے کربلان شامی طرف لگ وغلب ولد تسک سر بیویت جس پنر انچن بوا نسلام کو یری کدک شگه نا زین العابدین نیان لغسل نکا فن نماز بایت بی اجازت ممین پاک پروردگارا آیا گم میں دعائین خدایا فی فق فی درجہ عالین عالی تربز یا اللہ دین قرآن خدمت بکن ایم معصومین خادم چگین
كربلانا مكنا زندگی نجف اشرفك امير المؤمنين خادم بن دوسي يوليا ميونس خادم بن چك دنیا آئي کنر گلسد امير المؤمنين يري فقن يري حسن حسين يري اولاد ايدي مهمان تويتي خدمت للوه ينتان شهمو بس كيف يقو غريق رحمتنا شفاعت قابل شرد وزياد خدا وندا كيف يقو درجة بو اي مي معصومين ندس محشور يق يا الله يا روح اموات المؤمنين والمؤمنات پرهیزگار چې متاه جامع انا مت یول انا مت قوم انا خصوصا چاہیے علاقے انا متا گل پور لیکن یہ عالم فضل کار کو اس کا عالم کو یقین کا عالم کو نہ نہ کھڑے جتنا کا عالم کو نہ نہ چھو بس اس چیز پر عالم چیتے کاوش نہیں ہوں یا عالم مرحوم ہوں کہ انہوں محبت میں تکنچ بیٹھے کوئی اخلاق حسن اور صلاح تو چمی جو سوچے جو شستان جو مشس کن جو کزوش نہیں ہم وہ اخلاق سے نہیں ہم وہ عزت اور احترام جو عزت تین سما آیا نہیں دین میں حقیقت انا عطا کی عالم پیش تن محروم سو سے لیکن عطا عالم چ بہت عطا مستور بلکہ خود نعمت چی نتی لقیا نہ بجے مرکل چی نتی لقیا نہ بجے خصوصا آل فیانی و بلغوم نتا منطقہ لدا پو منا اس ام نعمت چمیت نتی کنا طور فقط نتی بیت سج نین پی کا اصلا چیتو یا میتو نتی دی نکنی امو میچو یوتو یا میتو مولا سندو کی عالم چی تی تنیا کنا رکالا چیتنا اسلام امو عطا شگاب چیت اسلام عطا بار پیت اسلام امو عطا چی چیت ای باپو کان یان چس گونجا جیوت نه ای علی چ دمبار ناتی نینا جیوت نه مسلم کی سنتو بی چیک نا توکسی ناتی ماتا کا ایتین دین احساس چ تو کلا من درو احساس بیچا ای علی نی برکت تو ماتا چ داون دی تمام تو اللہ ای علی تو سام چ ناتا چ می چونچا خصوصا پیانو تام چ خدمت پازا تو تو خوشی نا ہم ہم جوز بے کا لیتے تو کوئی کا پتہ یو تو چمالا حتى انك پوری غتی لے ہم متا گاز گوز بے کا لیتے پین ی علی میں برکت تو تی با علی میں برکت پیش نہ نہ تو متا ان سان خدا و تبارک تعالی فی خوشی کو تمسا کو کو مقام کو نہ علی نو علی تر کو ان شاء اللہ ولا سان کی یو تو ور متا سمے ائی تو بولے ایمان ہی مرحوم کی نتا جاتا جو نتی نمچو انو زین سر خود رکھتا نکلا ما تو مرحوم کی نتی شکل صورت من نتا کو مرچا سی طریقہ من نتا کو شکشا سی طریقہ کو جلی کا نا لیت نا کتو کتو کا احترام چنیا بو نتا حال شپیت چو تک نیدی سا مائی تو راو چچا میرا مولا جان تو لیکن چیز چیچی نتا یہ نسیت کو باز ہے تو چیمی سوچا عالم علماء بچا بمو چنما نتا یہ مولا جان تو کی العلماء باقون ما بقي الدهر علماء باقين وشاسين ظاهرا غتي ميدنا توچاس مولي علماء باقين ما بقي الدهر ايانهم مفقودا كون غتي كنا غتا متو اي كو خدي طرف لا نقصين ثم لا نقصين خدي طرف لا نقصين لكن نصيحت تي يوم لا زان بكي وا اصاب موجودا كون كا جرتا غن غتا سما مولا زدي دا تو درو ان غتا زندا يو كو استاب نو تا لجا غتا زندا يو پتا یون سمے کا عطا عمل چا ہوش سینا تا ہزار ہو جو بعد قسمت ہوت نتا سمتی علاقہ ہوتا عزیز کا عالم بزرگار نورانی کتا حال عالم با کمال اخلاق نتا تین نیت سم نتا شیدا نتا محروم سو جیسے نتا شیخ محمد علی زردانی صاحب نتا کون دنیا کا نتا محروم محروم شو نتا کو جگہ خالی نتا از عالم چ نتا متن ہمیں جگہ جگہ نتا حاصل جواب نتا عالم چ تین شیخ حجت الاسلام مرحوم عطا شیخ غلام حدی تو سمتی کنار گل کی کون متا چسمیان متی زیلیت پی سپالیت پی عزت یت پی نتا حالی هر جگی زیلیت پی خصوصا پیان نتا عزت چک نن رو بخشی نتا یت پی نتا سر باچ نتا یت پی گل متی طرف دعا این پاک پروردگارا کم کن جوار امیر شیدانو محشور خصوصا امیر آمین آمین پروردگار کو سب سے خدمت پاس ہے دیوتا نادو چچا ختم چچا مچیا پاس پروردگار کو دے جلتا ہوتا عمل باچا چس بچا سے تو خوش از دے بجا اللہ آمین
غني راه تزو ازيم مصيبات مخصوصا ليه مؤمنين كنا كي يك شخصيه دي عزيم تشي دنيا كان ارغالم انا باسم يقينا سام شي كا دو زرب نغاتون لو زرب اي تي شايت زبان نتام لكن فقط جمله تشي تشي يا تا تا مو مفهوم مننا الناظرين كي دي عالم بي رحلتي سبب كان انا راه تسليت نعم خاص كر كون من اورو بلا سعد اوتنا كون فاميلي ممبر اوتنا خود انا تعرف في محلا ان خود تمام مؤمنين خود في لا داخل لكن صرف انسان التوجه كتو بنا كتو يقين خوش بحال بلن دي عالم باسم خوش بحال يقينا دنيا كان ارغال سوزر اتشك بنا هر مؤمنين قاسو جيغا عرضو جوتن اگر چی کی سبب بھی کا شاید تقریبا لب مکو بھائی اتنا ان جتو کے نوان جی کا لب نام دون لب وہ تشکیت ارس بس اما ایک جگہ چی ہم باس ہم ایک شخصیت چی ہوتی گو یقینا گوہر جہان ان میں سید شباب اہل الجنہ ان میں وقت ہے کہ امام حسین علیہ السلام فقہ دنیا ایک جب شہید شاہ چی پونا تسلیت این اسپراف را ملوز تسلیت اسپراف ملوز حتی این الحمدللہ باز هم اگر چی یک عظیم سانے عظیم زائی چگانے لگتو سوان لیکن کوئی جنازے دن لنگانا را کم از کم سین پھن نہیں بو ودا یت بنانا را خدر جد قسم جنازہ گانا را تشید آیت پر خدر جد اما حسین ابن علی فقہ جنازے مبارک کا مخصوصا شان غریبی حضرت وقتی که حضرت سکینه فقه کلی بابه جنازه چلن چید میدان کربلا چید با لیکن میدان کربلا جنازه چلن با آیا سر مبارک بگر جسم مبارک سر مبارک نومت کنم لیکن دشمن بونی دید جو جسمون اتخسنه آخر الامر بابه جنازه که لبسه لبجوک بکا بابه جنازه بدا بگذر بنو دشمن کنن تخفص ورسه حضرت سکینه فقه کنن کور تورتی بابه جنازه کنن جدا بکنن انا لعنق الله علم حجة الإسلام والمسلمين شيخ غلام هادي قاوتين نتا عظيم تسليت جي كاي خبر بچورنا درين نا كرجيلي تريس نمونيال تريس دي شيخ رجائي صاحب سامبون نو سخون سام تسليت دي پوشتر جاري دو ويا سامو تسليت جاري خون سامو اجتماعي ان درين فاتح خاني بيت جاري دو جنات الله نتا اسلام سکولي کوئی طرف نہ یعنی کوئی اعلانیے عالمی ای ربانی رحلت اتفاق اتنا رسول صلی اللہ علیہ وسلم مولا چندو کی موت العالم عالم چی دنیا کنا رحلت چاہیو تو عالم چی موت ان جیسے شیخ حسین صاحب مولا سن کی کا عالم چی دنیا کنا رحلت چانا تیزو گتا خالق خالی جگہ قوتا غم چی قومی عبود اللوت ای غدا خالی جگا من اس کا آبین دری یقینا حجت الاسلام والمسلمین الحاشی غلام حادی اخلاق نا آداب نا علم نا و کوئی انکساری جگا جگا یعنی نا فتا نو گاب چاہے غدا فاتح خانی سو چاہے غدا شادی سو حدیثی مختصر چی معمولا من رشے میں کا مجلس غدا زینہ جو دن لیکن ای زینہ تو غدا دنیا دستور دو گاو غتا غم جو جز ای غتا گاو گوہر پہنچی لاغ نبود چانا لیکن پھر بھی امیر المومن علیہ السلام مولا چندو کمیل لیا کمیل حلق الاموال الحزان تے غرور چکن تکبر چکن مال دولت گاو نمرود فرعون اس اما ختم سو العلماء باقونا لیکن عالم باقی لشن کما باقی الدہر ای جسن بو لوسے من بو عالم باقی لوسین آیان ہو مقودا اگر چی کوئی جسم بو درین نفلا آتا کوئی النظر واچے عالم عبادہ دیر رسول صلی اللہ علیہ وسلم مولا سو سے عالم جلدو آلتا ہے پو انتا عبادہ دی نہیں نیا بار بار انتا تھو سے دو تا ہے پو نتا دیا اسا دی ماتم جانا حدیثی بانو کے بانا چنگا ہجوم جون دو چیا
يو قسم جو عالم يو دو التا يو بو عبادت من اوي جو نموني عالم جي يو لكن ديرين نفلا كوي آيان كن جيسو كن نتي نظر يمنا ختم جانا وامثاله في القلوب موجودة علي علیہ السلام مولا چندو كوي نمونون كوي مثال كن كوي اخلاق كن كوي هدايت كن كذوك غدا چاہے مسلمانين غير مسلمانين تندلين جگدل مننا نتر معاشرے چی چی غدا دربدار کن چی وقلا شیخ صاحب 12 سال عزیزان کن مجلس علماء علماء صدر یوسف بن کیا علماء نے شکایت چمت بن دین غدا اینا علماء سنگا میں نے ایگا یوسف یوت میں تو مننا خبر پوچھ رہا نا علماء سنگا ای عالم ربانی دنیا کے نال گل تو زر بنا سن سو غدا مینو نین جی ای خطرہ احساس مچوا ای محبت کا کشش جو سے ای کا لیت کو لیکن کوئی امثالهم فی القلوب موجودہ چانا ای عالم ربانی دو عالم جن نجی یولی نا نیا سنگما لا تکیو زنو نجی یولی ہم نا یونس بنا فلا من نگتا نظری ایک چچے نظری اختلاف چیا یونچے زن انسان لیکن کبھی جو شکایت چیا تا مسور سے دو نیا نسکے بارے ہم مجھ دیں گا قرآنی مجھے ٹھوک تو شک ناز گرا باویک تو شک تو سے احترام یہاں دیکھا عالمی درجے کے فلان کیو سلکن آو مسل با مجھے گا یہ نظام پکتو اخلاق چیہ دین دونی دو گرین شیخ مسل صاحبی مطا مختل سے تو تریک دا ویتا فیان بنگا تا منگو مجھے دیو سے منگا تھا لے چندو لیکن چی یوتنا اوئی چو عالم کنی بدولت دائی انشاءاللہ گیا امید ہوت ہوئی نقش قدمی کا بار بار عزیزان گنگا یوس بنا فلا واتی ہل پول لفتا یوت بار بار زیرے یہ گو یوں نہیں ایسے یوں خیال چو سے بلان چو سے میں نا عالم چی زبان آتا بار علی سو کم نمونہ یوں چے جن ایسو عالم چی جن پین کاؤں آتا لداخ سامین نچی پیان سامین پوری آتا ہے خط لداخ تقسا کرگی لیں آتا جگہ جگہ واویلا چو عراق نا تقسا آتا فنو آرق انشاءاللہ نچنائی کاف خدمت حساب نیاز آمال عزیزان کن نیاز ہفتہ چی کاف بالے مینا نیاز آمال چو جدا تو نم خودی مینا کوئی کاف لام چی خطانی ہوت نیاز آمال و عبادت برقرار چون یت بین چان انتان سنگم اللہ شکوری ہیں ای غدا کوئی محبت چی سی جزو پو جزو بس انتان اگر تینے جو چانا دنیا دنیا دولا کوئی پریواری طرف نا یلتا سم اللہ شکریہ و تیون اتو اللہ مرحوم و مغفوری کا فی خچون چک سو سدنا انسان معصوم من انسان کاو انسان کبھی غلطی سو سدنا یا کون کا چیتو چاہی سی بلن چک چیتو سی یود نا کتو کوئی پریواری طرف نا معافی تو معافی سال درندو و تینا تو اللہ یلتا چی حق حقوق چی تبچے سدنا یا کون کا چیتو چاہی سی یودنا نئی کا ننور اللہ ایک چایار جک سینو یا کی کون سامنا دی کوئی کشکولی چی مثلا طلب چی ہوتا طلب بچن باقی انتا سنگم اللہ یہ طرف نانجمن امامی ہے دخصہ تا مجلس ہول میں وائس پرزیٹن شیخ رضا صاحبی ہم موز دخصہ امامی جمعہ صاحب شیخ ناصر صاحب شیخ عبدالقاسم صاحب یعنی ما اچھے دینا مجلس یعنی انجمن امامی وائس پرزیٹن یہ چھول یعنی حساب چی گیا ہوتا ہے نمچی انجمن پا ہم دخصہ کوئی کا تسلیل دا اجتماعی شکل گئے ہوں سے تو چانگا سنگ انجمن ہی شوکنا سام چی کو واہ ہدایت تا عزیزان کن و معاشرہ ایزو گٹو لے آن چیو چندو گے ہرا ایزو چو سے منگو لگ چے نا نظریہ تی سے میں نگا حرکت چو امیت بین چانا انجمن امامی طرف نا نتاو پھر بچا گا سنگ ملا و تنہ چو گا نتاو قوم سا گا نچے سنگ میں طرف لا تسلیہ دین و انشاءاللہ گایا سنگ ملا دعا چو چیزین چان عزیزان کن انشاءاللہ وقت کو اتا منگل چارا لیکن اتا افسوس مشیز کیا دینا ای مرحوم و مغفوری عمر کو کنا نتی مننا واقف بسے نتی مننا سر بسے گسو کی نتا ہدایت تو تو گسو نتا تبلیغ تو بندو کوئی اخلاق حسنا دینی نتا کوئی پوسٹر کو نگا ڈی سے تو کرگل پاؤنی عالم ربانی گن پین اخلاق نہ کوئی آداب نہ کوئی دلزو دگزو گزو چیشی ہوت پین او اننا ان کنا تا پتا چی خدای مخلوق گزو چی ہو چی زو یلا امن اوئی تو عالم رے برکت سان چی نتا برکت دو گل بات کو لیکن عزیزان کن یہ مانگ بے عرض میوا انشاءاللہ ہم آتا مانتے ہیں دینے ہم داگ جو افسوس جو لیکن دن خسن جا جا ملاقات چلتے ہیں نام اسم نہ تو میں چیمہ تاعت پا شاید کھو نتیو درد کن دکھ تو
جان عزیزان بنگاد مختصر مساحب چی گئی انتظامت تمام بیت ایک عمر چی گیا زہرہ یا حسن یا حسین دلی چی جس کنی مرحوم و مخور شیخ غلام حادی آواز بہترین آواز لہجے کا ممبر کا نبی انا حدیث شد تحل لمیون امی کا شما بیت پا لیکن غصہ السلام علیکم Thank you.
الله.